سلام كمي تصنحو كبرات تخاتلت نلوم عرب مشيات 20 لكاتيت 2026 زتدالو حدش زيناتات حيزالكم قريب اللخو مكتتالكم يعدم فلما كان دبتاتو فيلم مارشال برهانو جلا لوم زهابو مجلس زملكاتن أبال قدس سينودس إرترا بسو أبونا بيتروس لوم كم زعرفون كرنا أفريقيا مساو كينات كخون كم زخال بزعبا إيتيبيان إرترا مقربو قاملكيتو زواز حابريتا زملكاتن حماس مرج أكيد كم زلون زبلون كالين زحبر زرزر زيناتات حزنا لكم قريبنا لنا نشانلنا سبسكرايب بمقبار كسامو داتا تكاتلونا بخبرنا عدماكم حماس مرج أكيد مخانو تقاليسو عطو جل حماس أبناي جزا قامو بمتكوار مرج أكيد كم زلو تقاليسو اتم انتز بفلسطين ما انتز بأسلامن كم زقالس زحبر جلا زبزحو حالفتو بنا إسرائيل حيلتات أبا بين بوتاتن أواناتن سلستقنصلو متكاتهم كمرص مخانو مواجو تناغيرو حزب غزا ناي حماس مرحته ام ممراص ايد كم زنبرون مرحته رايتو جل حماس ناي ممراص سقمت حجون يقصلو خمزلو ناي تخبب وغنات كحبرون كلو جل حماس ولاد زوبا غزا مخانو يقلصو حزب غزا دقو اب جل حماس عاتقم صنحو مخانم زحبرو تموغنات حزب غزان جل حماسن كفلالي كم زي كلو كانوا يصرون كلو عتو جل حماس كابكال ازمصا كم زي كونه يحبرو حيلتات اسرائيل نتم كان دزبهالو مرحت حماس علامة بمقبار كساب أمريت إيران بمئتاو كم زقنصلتهم زفلت كوينو أبز غزا متكاتا خوينو زمصو زلوون ناي موسادن حيلتات اسرائيلن ايد كرخخ بولم كم زخلوان ناس ميدياتات يقالصو جل حماس دحرموت كلتا عبيت مرحتو يا ياسين وارن اسماعيل هانيان نصر مرحه كم زي صنحو ابز غزا مرحه كمرص مخانو ات مرحه حد عامت كصنح مخانو وانت قاليصو زوبا غزا كابت كم تخلتشن 23 حيزون استاد كلتا عامتات تاب كبيد دبداب صنحه خوينو بنا امريكا منغونينت نوح كايد صنحه مسرح سلام مقراس توفسن ابت كم تزحلف عامت تغبارو كخون كم زخالن ابز غزا تزوبا ابت زماد سلام كم زلون منچታት ይገልጹ በመሰረት ናይተ አሜሪካ ዘقربتو امام سلامن توخسناي مقراس سمعن عتق جل حماس نزوبا غزا ممحدار زخونه ترا كم زي هلوان ات ناي ممحدار سلطان ناي فلسطين وغنات كوهاب مخانون كنغر صنيحون علون حزب غزا ناي حماس ممحدار كساب زي عليو تجل مرح خوينو كقصل كم زدل نايت بوتا منچታት زحبر زلو خوينم منግስታት አሜሪካን እስራኤልን ህዝብ غزا بغونص مرحتي هبو كم زلو بغونم كملكتو صنيحوم አለው عتق جل حماس ابز ايران ابلعل امريكا مشارختان ناي مكلخال سقمت كتوسد تدالو زلو اوان اب سرح كسرح كم زخلون زحبرو منچታት إيران كساب زلا ناي حماس حيل كحدث كم زخال بتوساخي يقالصو ابز غزي زكايد زلو مرچ حماس نتم اب سنك متكعت اسرائيل استقنصلو كاند مراحي هياسين وارن كرمي 3 ورح اب إيران مستخايد متكعت نفرته اسرائيل استقتله بوليتيكا مرحناي تجلا اسماعيل هانيا اب قازا استقنصلو وتهدرو عزاز حماس محمد دايفن متكا كسرح مخانون ناي حماس منچታት يقالصو أبال قدس سينودس بصو أبونا بيتروس كم زعرفو تقاليصو أبال قدس سينودس أرثوذكس تواهدو بيتكريستيان إرتران لكا باباس هاجر سبكت معكلن بصو أبونا بيتروس أمبل 86 عامت عدمهم بحمام كم زعرفو تقاليصو بز مسرت وقعو سنة سرعة حزن من بارك التامن عربن قدامن أما أكلا بيت صفات منبر باترالي كفتص مخانو كحبرن كارلو وقعو صلوت فتحاتن قداسين سنبس 8 نغو ابرسا ادبارات دبرصيون قدسته ماريام اسمرا مستفصمه سنه سرعت كبرم اب قدام قدسته دنگل ماريام دبرسينا لكع فرق معالته كفصم مخانو تحبيرو علو إرتران شودان زتا كم زكايدا تقاليصو لوم 20 لكاتيت 2026 فصام قدايات امباسي إرتراب شودان آتو محمد علي محمد سعيد نتنقساقاسيت امباسادر شودان اب إرترا مس جاني اوسلون اب بيصفت تقبلو نخلتي اوزمدنا سلام صتان زوبا قرن افريقيا زتا كم زكايدو تقاليصو كم تزفلت اب ورحت حساس بمنيسرو صاغودا شودان زتا مرحه لوخ مانغست شودان اب إرترا ناي كلتا معالتات عدت كم زكايدا يذكر قرن افريقيا مساي كينات مخانو يقلصلو قرن افريقيا كاب نوح حواناتات حيزو كاب كينا زي وص خباب تبايلو زنگرلو خوينو
ኣብዚ ግዜ እውን ካብ ናይ ዝሓለፈ ብዝኸፍአ መልክዑ ኣብ ኩናት ክጽመድ ዓብ ተኽእሎ ከም ዘሎ ምንጭታት ናይቲ ከባቢ ይገልጹ። ናይቲ ከባቢ ሃገራት ካብ ሕድሕደን ብዘይፈላለ ኣገባብ ኣብ ዕግርግርን ኩናትን ምጽንሐን ሕጂ እውን እንተኾነ ሕሳቦም ዘይተወራረዱ ወገናት ይተሃላለኹ ከም ዘለዉ ዝገልጹ እቶም ምንጭታት ካብ ኩሉ ዝኸፍአ ግምት ዝወሃቦ ኩናት ናይ ኢትዮጵያን ኤርትራን ምዃኑ እውን ይነግሩ ኣለዉ። ኤርትራን ኢትዮጵያን ንኩናት ድልው ዝኾነ ሰፊሕ ተመክሮ ዘለወን ኮይነን ኣብ ልምደን ተዓሊምን ወተሃደራት ኣብ ኣፍሪቃ ኣብ ቅድሚ ስራዓ ንኩናት ሙልሙላት ሃገራት ምዃነን ዝሕብር እቲ መግለጺ ናይተን ሃገራት ኩናት ብ10 ሽሓት ጥራይ ዘይኮነ ብኣማይታ ሽሓት ሙታት ዝገድፍ ምዃኑ እውን ይገልጹ። ናይ ቀርኒ ኣፍሪቃ ናይ ኩናት ደበና ከም ዝዘንብ ዝገብርዎ ዓብ ተኽእሎ ዘለወን ስዑድ ዓረብን ኤሚሬትን ምዃነኑን ወሲኾም ዝሕብሩ እቶም ምንጭታት ሕቡራት መሬት ዓረብ ኣብ ጎኒ ኢትዮጵያ ብምዃን ነዳዲ ክትውስኽ ከም ትኽእል ክሕብሩ ከለዉ ኣብ ዞባ ቀይሕ ባሕርን ቀርኒ ኣፍሪቃን ሰፊሕ ጽልዋ ንምፍጣር ኣንቂላ ዘላ ስዑድ ዓረብ እውን ኣብ ጎኒ ኤርትራ ክትከውን ከም ትኽእል ንናይ ክልቲአን ሃገራት ጉዳያት ዝምልከቱ ዜናታት ይነግሩ። ጉዳይ ሱዳን ክፍታሕ ዓብ ስራሕ ከም ዘድልዮን ክልቲኦም ኣብ ሱዳን ዘለዉ ተጻረርቲ ኣካላት ሓገዛት ከም ዘለዎምን ዝሕብሩ እቶም ወገናት ናይ ሱዳን ኩናቱን ብሰንኪ ምትእታው ሕቡራት መሬት ዓረብ መዕለቢ ከም ዘይረኸበ የንጽሩ። ደቡብ ሱዳን ኣብ ጫፍ ሓደጋ ኩናት ከም ዘላ ሶማልያ ምስ ሶማሊላንድ ፈኸም ዝብል ሓደገኛ ፖለቲካ መጻኢ ቀርኒ ኣፍሪቃ ኣሰካፊ ከም ዝገብሮ እውን እቶም ምንጭታት ወሲኾም ይሕብሩ። እዚ ፍሉይ ወፍርታት ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ሓድሽ መለለይ ወግዓው ከም ዝገበረ ተገሊጹ። እዚ ፍሉይ ወፍርታት ሰራዊት ኢትዮጵያ ላዕለዋይ ኢታማዦር ሹም ሰራዊት ኢትዮጵያ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ዝተረኸበሉ ሓድሽ መለለይ ወግዓው ከም ዝገበረ ተገሊጹ። መበል 65 ዓመት ምስረታ በዓል እቲ እዚ ብዝተፈላለየ ስነ ስርዓት ይኽበር ዘሎ ኮይኑ ኣብቲ ስነ ስርዓት ካብ ናይ እዚ ፍሉይ ወፍርታት ካብ ቀይሕ ቦኔት መለለይ እንተወሳኸ ኣብ ቅልጽም ዝጥቀም ሓድሽ መለለይ ወግዓው ገይሩሎ። ኣዛዚ ፍሉይ ወፍርታት ሌተናል ጀነራል ሹማ ኣብዴታ ኣብቲ እዋን ከም ዝሓበሮ እቲ ሓድሽ መለለይ ሓባራዊ ዕላማን ጥንካረ መንፈስን ዘርእዩ ኢሉ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብቲ ፕሮግራም ዝተረኸበ ጠቕላሊ ኢታማጆር ሹም ሰራዊት ኢትዮጵያ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ቀየርቲ ማርሺ ውግእ ዝብል ኣርእስቲ ዘለዎ መጽሓፍ ካብ ኣቦታትና ዘወረስናዮ ኢትዮጵያዊ ጅግነት ምስክር ክብል ተዛሪቡ። ቀየርቲ ማርሺ ውግእ ብዝብል ኣርእስቲ ኣብ ታሪክ ትእዛዝ ፍሉይ ስርሒታት ዘተኮረ መጽሓፍ ሎሚ ኣብ ከተማ ሃዋሳ ዝተመረቐ ኮይኑ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ኣብ መመረቕታት መጽሓፍ ኣብ ዘሕለፎ መልእኽቲ ታሪክ ሰራዊትን ወተሃደራዊ ስርሒታትን ናይ ምስናድ ስራሕ ክቕጽል ኣለዎ ኢሉ። ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ኣብ ዝሃቦ መግለጺ ሰራዊት ዓወታቱ ንምቕጻል ዝያዳ ድሉው ክኸውን ከም ዘለዎ ዝገለጸ ኮይኑ ሚስጥር ዓወት ሰራዊት ቀጻሊ ምድላው ብምዃኑ እዚ ድማ ክቕጽል ኣለዎ ክብል ተዛሪቡ። ኣብ ከተማ ኣንትወርፐን ኦፍራንድ 35 ዝርከብ ናይ ሓበሻ ድኳን ሓበሻ ስቶር ከምቲ ልሙድ ብኣካል ብምምጻእ ወይ እውን ብመገዲ ዌብሳይት ናሓበሻ ስቶር.ቢኢ ከምኡውን ብቴሌፎን ብምድዋል ኩሉ ዓይነት ናይ ሓበሻ ንብረት ክትእዙዝና ትኽእሉ። ካብ ዓዲ ዝመጸ ጽሩይ ጣፍ፣ በርበረ፣ ሽሮ፣ ቡን፣ ቆሎን ካልእን ከምኡውን ብጽባቕኡን ድልዳልኡን መዋዳድርቲ ዘይብሉ መጎጎ፣ ሮኮበት፣ ፈናጅልን ጀበናታትን ብተወሳኹን ናይ ክልቲኡ ጾታ ናይ ሓበሻ ክዳውንቲ ማእሰ ዝጥራይ ንናይ ሓበሻ ቆርበትን ጸጉርን ዝኸውን ናይ ቆርበት ኮስሜቲክስን ከምኡውን ናይ ጸጉሪ ቅብኣታትን ሻምፖታትን ብኣካል ኣብ ድኳንና ብምምጻእ ወይ እውን ብመገዲ ዌብሳይትና ሓበሻ ስቶር.ቢኢ ከምኡውን ብቁፅሪ ቴሌፎን ፕላስ 32 46 58 51 62 ብምድዋል ኩሉ ዓይነት ናይ ሓበሻ ንብረት ክትእዙዝና ትኽእሉ። ሓበሻ ስቶር ከተማ ኣንትወርፐን ኦፍራንስ 35 በልጅዮም ቁጥሪ ቴሌፎን ፕላስ 32 46 58 51 62 ኣብ ከተማ ኣንትወርፐን ኦፍራንድ 35 ዝርከብ ናይ ሓበሻ ድኳን ሓበሻ ስቶር ከምቲ ልሙድ ብኣካል ብምምጻእ ወይ እውን ብመገዲ ዌብሳይት ናሓበሻ ስቶር.ቢኢ ከምኡውን ብቴሌፎን ብምድዋል ኩሉ ዓይነት ናይ ሓበሻ ንብረት ክትእዙዝና ትኽእሉ። ካብ ዓዲ ዝመጸ ጽሩይ ጣፍ፣ በርበረ፣ ሽሮ፣ ቡን፣ ቆሎን ካልእን ከምኡውን ብጽባቕኡን ድልዳልኡን መዋዳድርቲ ዘይብሉ መጎጎ፣ ሮኮበት፣ ፈናጅልን ጀበናታትን ብተወሳኹን ናይ ክልቲኡ ጾታ ናይ ሓበሻ ክዳውንቲ ማእሰ ዝጥራይ ንናይ ሓበሻ ቆርበትን ጸጉርን ዝኸውን ናይ ቆርበት ኮስሜቲክስን ከምኡውን ናይ ጸጉሪ ቅብኣታትን ሻምፖታትን ብኣካል ኣብ ድኳንና ብምምጻእ ወይ እውን ብመገዲ ዌብሳይትና ሓበሻ ስቶር.ቢኢ ከምኡውን
بقطر تليفون بلاس 32 46 58 51 60 كلتا بمدوال كل عينتنا حبشة نبرد كتأزوزنا تقولوا حبشة ستور كتما أنتوربن أو فرانس 35 بلجيوم قطر تليفون بلاس 32 46 58 51 60 كلتا